ملبع فيروس كورونا مس مغشاتاتن ناي عرفت منقسقاساتن تدميرو داغماي ناي ملبع حدغا خمزلو سب مزي حبيروم 120 زاخلا نؤسان ممحدارات زوباتات شودن توساخي دغف كام ماكلاي منغس خمز دليا يغلص الله عسر شوعات سنة خلت تشحن عسران لومي زتدالو زيناتات حيزلكم قريبا لخو قال خابزنا لومي زتدالو زيناتات رئيساتهم كسمعوا زنيحكم زيناتات زرزر حيزلكم قريبا زلخو محارب رهامي سناي مكتتال مستقرينيا الكومبيس مسعامتاو عرفتن بعل مفارق حقاي مالت ميد سومار نمبعلن تباهيلو ببزحز زوترو مغشاتات تختيلو داغماي زوريا من لبع فيروس كورونا كي كست حدغان سقاتن كمزلو بعل مزي زباو طعنا شودنا تنقيقو تصوعي مكلخال تمحلالفت حمامات شودن اندش تغنل نخونتات منقسقاسن سبات اب اوان حغاي بحفشا نابع على بعل مفارق حغاي مالت ميد سومار مخنيات بمغبار كابن بن زغبرو بزحي مغشاتاتن منقسقاساتن سباتن نتند هذا إذا خيد زلوا من لبع فيروس كورونا بشودن داغماي بزلع على مجد خيل لبع زملاخته ملكتات كم زلوا بمحبار سبات ببزحي كاب مجوعاز تقطيبهم نتم دروت نبيرو من تمحلاليفهم من زلوا مخرن ممرحتاتن بعل مزي هزباو تعنا خطغورو تمحسين الله بشودن أبي عمتو أبزي حزنايا زلنا الصمون بهلاوي أبع على مفارق حاجاي مالت ميد سومار شودناوያን ምስ መቅርቦምን ቤተሰቦምን ንምብዓል ካብ ከተማታት ናብ ርሑቕን ቀረባ ዝኾኑ ገጠራት ብምጋሽ ነቲ በዓል ከም ዘብዕልዎ ይፍለጥ ኣስታት 120 ንኡሳን መምሕዳራት ዞባታት ሽወደን ማለት ኮሚናት ካብ ማእከላይ መንግስቲ ትካላቱን ዝያዳ ሓገዝ ከም ዝደልያ ክፍለጥ ተኻኢሉ ክብል ጸብጻብ ሬድዮ ሽወደን ኣብ ናይ ሎሚ መዓልቲ ዜናዊ ጸብጻቡ ኣመልኪቱ مسارات تحبرتا من محدارات نؤسات زوباتات مالت كومينات مسمن خصات كوفيد-19 تدميرو نتدروت زصنحن زتفلاليو محبراوص اقاماتن توسيخو زياده حجزات كدليا تقسيبن كم زلوا تحبرتا ملكتو اتن نؤسات من محداران زوباتات كسب حجي كاب منغسن تكالاتون نبوزحات زتفلاليو حجزات كوانت تجبرلن اتزلو طلبن كوننتن كمطاطن كم زيكاله يفلط كم زفلت منغستي بمخنيات من لبع كوفيد-19 زصعبو ممزبالات نمحواي نؤسان ممحدارات زوباتات زقنعه ببليونات زقصر باجتاون كالئن حجزات كم زغبره يذكر بمسارة منغستي اب نفسو كف زوباتات زهاجر زلو تقماطي كاب ملكفتي كوفيد-19 نمفلاط زكايد مرمرا اب زوبا ستوكهولم اب زومن زخمس تجمرن زاغيت لعل 30,000 سبات كم زتمرمرون سبسلطان طعنا زوبا ستوكهولم حبيروم ابتي ببزحي صقطقطن نوح ريغان زترايو بسوني زتجمره مرمراتات رؤي حصرتنا وتمرمرا خمز ترايه تملكيتو زن حجز كايد زلو مرمراتات بهاجر لخ خوينو ام نفسو كف زوباتات نخلهم اب شودن زقمطو سبات زملكت كم زخونن منغسن تقاومتن كصاحب ابرئس مصنحو امنغو مينستر محبراو غداياتن ممحدارات زوباتاتن اب تغبابرا نايت غداي مشفان وصاتاتن بزملكت زي مسمع مصنحو يفلط منغس امريكا نحمق اغبابات حز اخبرت صتا اب لعلي زيغاتات تهاجر نمقتا مطن سفيح داغم متعرراي نمغبار حدش ممحداراوي سغم تخوسد بزتوسنه مسرت بريزيدنت تهاجر نتهاجراو وسانه اب ملا امريكا نمتغبار حدش بريزيدنتاو تزاز كتيمو اب تغبار كوعل عزيزولو زي نخلم اب مخبار صتا زسرحو اكالات بوليس ندحر بايتو امن كالئن بممزغاب من أبوليس مويا صرح كم زلو خي ترفزت أمر متأنا سفيح داغم متعرراي أبتهاجر نزت أنا عليه النتنس الإي أبلات بوليس أبلعلس ألمت أمريكايان كأب في الليل لو تخمس زلو وتخلو زك على القون تسفتنا بيرولو بزي كازي بز حدش تزازات أبلات بوليس بحقي زد اللسب كما يجيرهم كحزو خمزلو ومن بفلاي كأن أكلات متنفسي ودسب بمسكات زجبر أجبابات ححزة بوليس بحق تخلكيلو خمزلو صبصبات الرجاجيتهم هجر أمريكا دحرتي بزي سب أو يمجدي ببوليس تقتله جورج فلويد تختيلو زصعب عالم زناوص أنصار عليه النت نايمسل تقاومه زحلو تخطأتاتو صقطي يجبر كمزلو يفلت
ተመራመርቲ ኣብ ጉዳይ ጥዕና ብምሕምባስ ኣቢሉ ዝመሓላለፍ ናይ ቫይረስ ኮሮና ዕድል ኣዝዩ ጸቢብ ከም ዝኾነ ሓቢሮም ኣብ ዩኒቨርሲቲ ሆስፒታል ካሮሊንስካ ብምክልኻል ተመሓላለፍቲ ሕማማት ክኢላ ዝኾነ ፕሮፌሰር ማትስ ቫህልግሬን ኣብ ዝሃቦ ሓበሬታ ቫይረስ ኮሮና ኣብ ምሕምበሲ ማይ ዝግበር ክሎር ዝተባህለ መድሃኒትን ከምኡውን ልዕሊ 4 ዲግሪ ሙቐት ኣብ ማይ ስለ ዘይፃወሩ ከም ዝኾነ ብዝርዝር ሓቢሩሎ እቲ ኽኢላ ሓኪም ወሲኹ ዛጊት ብምሕምባስ ይኹን ምስኡ ብዝተሓሓዝ መገዲ ዝተመዝገበ ምልባዕ ኣብ ቁፅሪ ዝኣቱ ከም ዘይኮነን በዚ ምኽንያት ዝተመዝገቡ ናይ ምልባዕ ኣገባብ ኣዝዩ ውሕድ ከም ዝኾነ ኣብርዩሎ ኣብ መወዳእታ እዞም ዝስዕቡ ኣብ ውሽጥን ወፃእን ሸወደን ዝመረፅናዮም ሓፀርቲ ዜናታትን መዘኻኸርታትን ብምሃብ ናይ ሎሚ መሰናድኦና ክንዛዝም ኢና ኣብ ሸወደን ቁፅሪ ናይቶም ብኮቪድ-19 ዝተለኽፉ 54562 ዝሞቱ ከዓ 5041 ሰባት በፂሖም ከም ዘለዉ ሎሚ ኣብ ዝተዋህበ ጋዜጣዊ ዋዕላ ተሓቢሩሎ ብዘይካዚ ሓበሬታ እዚ ድሕሪ ንምውዳእ ካልኣይ ደረጃ ትምህርቲ ምኽንያት ብምግባር ኣብ ሸወደን ዝተገብሩ ጽምብላት ተኸቲሉ ብዙሓት መንእሰያት ብቫይረስ ኮሮና ከም ዝተለኽፉ ክፍለጥ ተኻኢሉ ኣብ ሃገረ ፈረንሳ ኩሎም ኣብ ሆስፒታላትን ክንክን ጥዕናን ዝሰርሑ ሰራሕተኛታት ንወሰኽን ደሞዝን ካልኦት ናይ ሰራሕተኛታት መሰላትን ብምሕታት ሃገር ለኸ ተቃውሞን ኣድማን ኣብ መላእ ሃገረ ፈረንሳ ገብሩ ከም ዘለዉ ጸብጻባት ኣረጋጊጾም ኣብ ርእሰ ከተማ ሃገረ ቻይና ፔኪንግ ድሕሪ ዝተረኣየ ሓድሽ ተኸታታሊ ምልካፍ ቫይረስ ኮሮና ኣብቲ ሃገር እንደገና ምልባዕ ከይክሰት ካብን ናብን ዓለምን ውሽጣ ሃገርን ናብታ ከተማ ዝግበር ኩሎም በረራታት ከም ዝተኣገዱ ካብ ቻይና ዝተፈነወ ዜና ኣመልኪቱሎ ኣብ ደቡብ ኣፍሪቃ ምኽሳት ኮቪድ-19 ተኸቲሉ እቲ ሃገር ዘቤታውን ጎነፅን ቅትለት ኣዴታትን ብዝተዓጻጸፈ ቁፅሪ ከም ዝዓበየን ንመንግስቲ እቲ ሃገርን ሕብረተሰብ ደቡብ ኣፍሪቃ ዘሰንብት ተርእዮ ኮይኑ ከም ዘሎ ሎሚ ዝወፁ ጸብጻባት ኣረጋጊጾም እቶም ሎሚ ንጉሆ ዝተፈነው ዜና ከም ዘረጋገጾ ነዚ እንዳተጋደደ ዝኸይድ ዘሎ ጸገም ንምውጋድ ብመራሕ መንግስቲ እቲ ሃገር ዝምራሕ ሃገራዊ ተበግሶ ተወሲዱ ከም ዘሎ እቲ ዜና ኣመልኪቱ መስፍሕፋሕ ለበዳ ኮሮና ይቕፅል ኣብ ዘለሉ እዋን ሸለልትነትን ምዝናይን ሓጋዚ ስለ ዘይኮነ ዝያዳ ልዕሊ ኩሉ ኣብዚ ናይ ሓጋይ እዋናት ኣተኩሮና ክንሕሉ ነዘኻኽር ኢድና ብፅሬት ምሕፃብን ኣብ ኩሉ ምንቅስቃሳትና ኣብ መንጎ ሰባት ክህልወና ዝግበኦ ርሕቀት ክንሕሉ ንላቦ እዩ ካብ ዘየድሊ ሸገርገርን ሸቕሎቱን ተቆጢብኩም ርግኣት ከተዘውትሩን ካብ ሰብ መዚ ዝወሃቡ ሓቀኛታት ሓበሬታ እንዳተጠቀምኩም ህይወትኩም ክትመርሑ በዚ ጋጣሚ ነዘኻኽር ክቡራት ተኸታተልቲ መደብና መደባት ኣልኮምፒስ ዝረኣዩ ዝስምዑ ከምኡውን ዝንበቡ ብዝተሳለጠ መንገዲ ንምክትታል ኩልኩም ተጠቀምቲ ኣንድሮይድ ኣፕሊኬሽን ተዳሊልኩም ስለዘሎ ኣብ ፕሌይ ስቶር ኣቲኹም ኣልኮምፒስ ትግርኛ ኢልኩም ብምውራድ ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ብተወሳኺ ኣብ ዩቲዩብ ዝርከብ ቻነልና ኣልኮምፒስ ትግርኛ ኣባላት ንምዃን ሳብስክራይብ ብምግባር ተሳታፍነትኩም ከተረጋግጹ ንላቦ ንዘለኩም ርእይቶታትን ሕቶታትን ኣብዚ ናይ ዜና መደብ ኣብ ቴክስት ትርእይዎ ዘለኹም ኢሜይል ኣድራሻ ብምጥቃም ናብ ክትልእኹ ከም ትኽእሉን መልሲ ክትረኽቡ ከም ትኽእሉን በዚ ጋጣሚ ዝንሓበርና ንሎሚ ዝተዳለዉ ዜናታት ሒዘልኩም ቀሪበ ዝነበረ ዜናታት ዝስጋብ ሕጂ ክትከታተልዎ ዝጸናሕኩም እዩ ኣብ ዝመጽእ ዘሎ ዓርቢ ብተመሳሳሊ መደብ ስጋብ ንራኸብ ሰላም ዝሓንቀኒ